السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ قوم، اللہ ءِ کلام انسان ءَ را چہ اول تا آخر ہمراہداری کنت، بلے چونیں ہمراہداری؟ ہنچیں ہمراہداری کہ دست ءَ گیرت مردم ءَ چہ خوف و خطر و گر و گٹ و کرودگ و مشکلیں جاہاں آرا پہ ایمنی و پہ پہریز گوازینان کنت تا آخری منزل ءَ بارت و سر کنت۔ قرآن ہمراہ ہے۔ او رہشونی ہنچیں کہ راہ بلد ہیں۔ پمیشا آ کس کہ قرآن ءَ زورنت، آ دنیا و آخرت ءَ سربلند بنت۔ و آ کہ قرآن ءَ نہ زورنت، دنیا ءِ تہا ہم نامراد بنت کہ دنیا ءِ انجام پہ دنیائی جہت ءَ نامرادی انت، بے مرادی و بے سوبی پہ دنیائی جہت۔ اگر دنیا ءَ پہ دنیا ءِ نیت ءَ بزوریں کہ ہمد ءَ وریں و ہمد ءَ بریں و ہمد ءَ اسٹور کنیں و پاد ءَ پاد ءِ سرا کنیں و یک دست ءَ سر ءِ چیرا کنیں و واسپیں، بے مرادی۔ و کسے کہ قرآن و حدیثانی فرمانانی سرا نہ روت، پر آئی آخرت ءِ بے مرادی ہست۔ اے آیت ءِ تہا ہم گپ و قصہ و بیان انت ہما اہل کتاب ءِ کہ چاگرد آیانا پہ اہل کتابی ءِ جہت ءَ جاہ کاری، دینی ءِ منوگر لیکیت و آ وت ہم چاگرد ءِ تہا وتا ہمے رنگ و ڈنگ ءَ پیش دارگا انت کہ مارا چہ اللہ ءَ حکم و شریعت گوں، بلے حقیقت اش انت، اشان ہچی گوں نہ انت۔ ادا چندے عجیب و غریبیں نکتہ انت۔ یکے اش انت کہ ثمنا قلیلا، کمکیں بہائے، وتی ایمان ءَ و دین ءَ، اللہ ءِ کلام ءَ مٹ و بدل کننت پہ کمکیں مالے ءَ، کمکیں مالی فائدہ ءَ۔ گڑا اگہ باز مالش برسی، گڑا چون پرواہ نہیں۔ حقیقت خبرے نہ انت۔ خبر اش انت کہ دنیا ہر چون باز ببیت، آخرت ءِ نسبت ءَ کم۔ اگر ما کلیں جہانانی اول تا آخر ہر چی کہ ہستی و اسباب و اوزاراں درہیناں یک جا بکنیں، یک چیزے بکنیں، یکے دستا بدیں، پہ آخرت ءِ جہت ءَ یک کمکیں چیزے۔ چیا کہ آخرت ءِ نعمت کہ چہ اللہ ءِ طرف ءَ بندیاں رسن، آیانا حد و حسابے نیست و آیانا زوال و انجام و آسرے ہم نیست۔ ہستن کہ ہستن۔ و دگہ چندے ڈاہ دیوک و ترسینوکیں ہنچیں حالت انت کہ آگاہ و سرپدیں انسان چہ وابا گڑیت، پریشان ہم بیت۔ بچار، ان الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا، ہما کس کہ پہ اللہ ءِ وعدہ و قولے کہ گوں آیاں بوتا و گوں وتی قسم و سوگنداں کسانکیں بہائی گرنت و اشان وتیان دیاں، لا خلاق لهم في الآخرة، أولئك لا خلاق لهم في الآخرة۔ اے ہمے شومیں انساناں کہ اشان چہ آخرت ہستیاں ہچ پیمیں بہر و نصیبے نیست۔ اے تمام نقصان آخرت۔ دنیا ءَ آیانی گوشانا یکے کم نہ بی۔ دپش ممکن انت چوٹ مہ بہ، چمش ممکن انت کور مہ بہ۔ اے ظاہری چم، دل ءِ چم کوری و دگہ چیز۔ پر اے تمام نقصان ہمایاں کہ آخرت نقصان۔ ادے نقصان نقصانے نہ، ادے مردم پہ پنڈ مورے، پہ زلیلی، پہ ہر چیزے وت گوازینت کن۔ کسی آئی درد وا، کسی پہ مالی آئی کار کن، کسی پہ براتی، کسی پہ خدا۔ آخرت ہر کا ہر کجا کہ اوشتاتا ہمودا ہے۔ لا خلاق لهم في الآخرة۔ یک۔ ولا يكلمهم الله۔ و قیامت روچ اللہ گونشان خبر نہ۔ کسے کہ وتا گوشی من کتاب واہند و من کتاب منی سینگا بستا و کتاب منی بڈا بستا و من ہمیں کتاب قربان و نشان کن و ندر و ابزن نہ کنے، آ گپ نہ۔ اشی ہمیں کتابیں کہ ارا دنیائی اعتبارا آپ و لاپی کرت۔ ہر کجا ارا دیما کنان و پہ وت زر و مالی کشان۔ اشرا اللہ خبر نہ کن قیامت روچ۔ ولا ينظر إليهم يوم القيامة۔ اللہ رب العزت رحمت کہ قیامت روچ خاص انت پہ نیکیں مردم، نیکیں ہما کہ اللہ و اللہ رسول فرمانانی سرا بوتگاں، ہما نیکیں اللہ دربارا۔ اے نیکیں نہیں کہ چے کرا پلیت و آ کرا رو بہر کن۔ یک جاہے دوکہ دا و یک جاہے پہ وارینگ دوکہ دا۔ اے نیکیں نہیں، نیکیں ہما کہ قرآن و حدیث فرمانانی سرا رو۔ جنگ جاہ جنگ کن، امن جاہ امن کن۔ ورگ جاہ وارت، دیگ جاہ دنت۔ گڑا اے پیمیں مردم قیامت روچا اللہ رحمتانی واہند بن، بس ختم ہے۔ الرحیم۔ اللہ رب العزت خاص رحمت گواروک انت قیامت روچا پہ ہما کسان کہ آیانا اللہ و اللہ رسول سر ایمان۔ واجکار اہل کتاب گڑا اشانی چی فرمان کرنا۔ ولا ينظر إليهم يوم القيامة۔ وتی رحمت نظر اللہ رب العزت اشان مان نیاری، نچاریت۔ ولا يزكيهم۔ اللہ مہربانیں ذات آ ہدفے و منزلے و مقصدے کہ پہ عبادت انسان سرا اللہ حکم کرتا۔ کجام انسان کہ صد تہا صد جندہ بزوریت و اللہ دربار پیش بی؟ واللہ۔ 80ی گوں، 70ی گوں، 50ی گوں، 90ی گوں، کمی چیزے نہ چیزے، الا ماشاء اللہ، گیشتر انسانانی تہا ہست۔ نبی و پیغمبرانی و گپ نبی، رسولانی، نبیانی خبر نبی، آیانی ہچ چیز گوں امت ایدگہ مردمان مٹ کنگ و برابر کنگ لیکگ نبی۔ امتیانی تہا نیست کسی کہ آ وترا گوشی کہ من جبریل و ملائکہانی ایمانی واہند۔ گڑا چی بیت؟ اللہ پاک آیانی اے کمی کوتاہیاں شودیت و چہ آیانی سرا دورش کن، مغفرت کن اللہ تعالی۔ آیانی اے رد و بدگینا اللہ چیر و زیر کن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ منی امت تہا یک دورے ہنچین کیت کہ اللہ رب العزت چہ 100 ءِ تہا آئی دہیں کرتگیں عبادتاں ہم قبول کن۔ 90 نی دہیں گو ہمیں دہیں ہم اللہ قبول کن۔ بے مز و بے اجر و انسان چون ہے۔ لیکن اشانی واسطہ ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم۔ اللہ اشانا پاک و صاف نہ کن۔ ہرچی کہ ایلو گیش و گند و پلیتی اش گون پیداگ انت قیامت روچا، گو ہمایاں اللہ رب العزت آیانا زیر بار کنت و گٹش لوپ کنت و جہنم دورش دنت۔ فرمائے کہ ولهم عذاب أليم۔ ولهم عذاب أليم۔ و پہ اشان تورینوک و درد دیوکیں عذاب تیاریں، جریدیں ایریں۔ ہما عذاب کہ تورینیت اش، دمان پہ دمان ای تورینگ، درد دیگ، پریشان کنگ، پدرد کنگ، ہستیں کہ ہست۔ چن دردے آیانا نگی کہ آیانا تنسار کنت و چہ ہوشا بے سد ببا۔ اے پیم نبی آیانی حال۔ آیانا ہنچیں دردیگی کہ دمان پہ دمان ء درد گرانتر بوان بی۔ گڑا اے ہما مردمانی حال و بود انت کہ آ وترا منوک انت، دنیا ء دیما پیشداروک انت، کتاب واہند، ہما کس کہ رسولانی امت بوتگاں، رسولانی سر اللہ کلام کہ نازل بوتگاں، اے وت ہما کلامانی منوگر گوشن، بلے مٹ بدلش کنن پہ دو چیزا، مٹ بدل، معنی و مفہوم و حکم دوئیں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورا ہم ہمے پہ یکے کہ اللہ کلاما چہ آئی جاہا ٹگلینا و دومی پہ ناحقیں سوگند۔ انچیں سوگندے کہ چہ آئی یک بزگی مال پہ ناجائز چست بیت و دگہ یک بدبختی گٹا لوٹ۔ و ہمے چیز انت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے امتارا گوں سختی و شدتا مکن و منع کرت۔ و اے دروگیں شاہدی و گواہی ہما گواہی ہے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا انتہائی سختتریں لفظ و مبارکیں وتی دانکانی تہا بیان فرمائے۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ کسی سوگند بو پرے خاطری کہ پہ ناحق مسلمانی مالی چیر بچنت، مسلمانی مالی واہندی بکنت، قیامت روچ اللہ دربار ہنچو پیش بیت کہ اللہ ذات آئی سر ہژمناک۔ کجا روتیں گڑا؟ اے تمامیں چیز کہ ما شما دیستاں، اے تمامیں خسارہ و سختی و مشکلانی جاگہ قیامت ہما میدانے کہ کس پہ کس نبی۔ گڑا او اہل کتاب، او بیچارگیں مسلمان، او یہود، او نصرانی، او ہر کہ کہ ہستے، اللہ کلام و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیماتانی سر بیا۔ حلال حلال بزن، حرام حرام بزن، حق حق بزن، ناحق ناحق بزن، و ہمشی سر بوشت، تئی دنیا و آخرت خیر ہمشی تہا انت۔ مرچی دیوان گوں ہمے دانکاں سر بوت و اے وساچیں کتاب واہندانی بحث و گپ انشاءاللہ مئے شمئے دیمی بحث و بیانانی تہا ہم کیت گوں۔ اللہ توفیق ہر یک آیتی تہا آئینی ہمے گپ کہ بیان بنت، آئین شمئے خدمت عرض کنیں۔ اللہ رب العزت کمی کوتاہیاں درگوز کنات و اے پرشت و پروشیں دانک و دمانا وتی بارگاہ قبول کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.